سپین بیرغ رپیدل دا ممکن دا ممکن دا ممکن امارت براتل دا ممکن دا ممکن دا ممکن هندوکش خپل دل دا ممکن امریکا ماته دل دا ممکن امریکا ماته دل دا ممکن دا ممکن دا ممکن دا ممکن دا ممکن سپین بیرغ رپیدل دا ممکن دا ممکن دا ممکن امارت براتل دا ممکن دا ممکن دا ممکن هندوکش خپل دل دا ممکن امریکا ماته دل دا ممکن امریکا ماته دل دا ممکن دا ممکن دا ممکن دا ممکن دا یا شرعی نظام راځي بیا زړه ته الهام راځي هڅ غرور یې ټیټ کړلو وخت د انتقام راځي وخت د انتقام راځي خپل وطن خپل ول دا ممکن دا ممکن دا بیرغ رپیدل دا ممکن دا ممکن دا ممکن امارت براتل دا ممکن دا ممکن دا ممکن هندوکش خپل دل دا ممکن امریکا ماته دل دا ممکن امریکا ماته دل دا ممکن دا ممکن دا ممکن دا ممکن یاد طالب جان غشي اور پر جهان غشي مات شو امپراتور دلتا وی خړل طوفان غشي وی خړل طوفان غشي هر طاغوت ټټ دل دا ممکن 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 سپین بیرغ رپیدل دا ممکن دا ممکن دا ممکن امارت براتل دا ممکن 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 جهاد محبت لرو ژوند هم د غیرات لرو